آنے زنانی کسے نی گل نہیں سننی، کسے نے پیو نی وی نہیں سننی، پر دو بندیاں نی گل بہوں غور نال سننی اور اس پر عمل وی کرنی۔ اس نے چ اک ہونا درزی تے دوآ ہونا فوٹوگرافر۔ السلام علیکم جی، سناؤ جی، کیا حال چال آ؟ سب خیر مہر ای، سب ٹھیک ٹھاک آ؟ میں راجہ بشارت حسین خدمت اچ تے تساں تکنے پے ہو اساں نا چینل بشارت ہو۔ ناظرین، اج نی جیڑی یہ ویڈیو ہے، یہ بڑی مزاحیہ ویڈیو ہے تے فوٹوگرافراں نے بارے چ۔ تے اس کی پوری تکیا ہے، تے اے پٹھواری ویڈیو تکنے رہیا کرو تے اگے وی بھیجیا کرو تے لوکاں کی آخیا کرو اے چینل کی سبسکرائب کرن۔ ناظرین، جیڑا فوٹوگرافر ہونا، اے بالکل آزاد خیال بندہ ہونا اور اس کی جناب ہر جگہ پر پہنچ اور ہر جگہ پر اس نی رسائی ہونی۔ سو تکیا ہوسی کہ بڑے بڑے ایسے موقع ہونے کہ جناب او فوجیاں نی پریڈ ہونی پئی، سارے جناب ٹینشن کھلتے ہوئے، نکے پر مکھی بہی گچھے، اس کی نہیں لائی سکنے، یہ وہ سارا سلسلہ ادھر ہویا۔ تے اک بندہ وچ نسنا ہونا تے پھرنا ہونا تے او فوٹو چھکنا ہونا۔ کوئی بڑی سی بڑی چیز ہووے، کوئی دو بادشاہ بیٹھے، کوئی جناب بڑا کم ہونا پیا، کوئی جنازہ ہونا پیا، کسے نی فوتگی ہوئی گئی، کج ہوئی گئی، او فوٹوگرافر جناب اپنا کم لگا ہوا تے اس کی جناب اجازت ہونی کہ تو جناب اس چیز کری سکنا ہے، تے باقی کئی ایسیاں جگہ ہونیاں اتھے کوئی ساہ وی نہیں گھنی سکنا۔ اج کل نا اے شادیاں بیاہ پر جڑا اے اک کم شروع ہوئی گیا کہ جی فوٹو شوٹ ہوسی۔ اک تو ویڈیو بننی، او وی فوٹوگرافر کرنا، اس نے بعد پھر فوٹو شوٹ ہونا۔ اس فوٹو شوٹ اپر جناب اے جی، اتھے ایاں ہتھ رکھی تے کھلو جی، اتھے ایاں کرو جی، اے ایاں کر جی، اے ایاں کر۔ او جیڑا فوٹوگرافر آ، او بہت سارے پوز بنانا رہنا۔ آنے زنانی کسے نی گل نہیں سننی، کسے نے پیو نی وی نہیں سننی، پر دو بندیاں نی گل بہوں غور نال سننی اور اس پر عمل وی کرنی۔ اس نے چ اک ہونا درزی تے دوآ ہونا فوٹوگرافر۔ تو او نہ اسے طرح جناب پوز بنانی، جناب اس طرح کرو جی، یوں کرو جی، اس طرح۔ اور او جیڑی کسے نی گل نہیں سننی، او گھنٹہ گھنٹہ ایاں کھاڈ کھلا کری تے کھلتی رہنی جناب، او فوٹوگرافر اگے کہ جناب اس پوز اچ فوٹو چھکساں تے اس پوز اچ فوٹو چھکساں۔ اے تائے کی تے تساں جاننے ہو، میں پچھلی ویڈیو کیتی سی تایا نتھو جٹ۔ تے تائے نے پترا نا بیاہ سا۔ تے او جس ویلے گئے جنج شنج گھنی تے اتھے تے رشتہ دار ہی سے، کوئی تائے نی جیڑی ہے رشتہ داراں چ شادی کیتی سی، سارے جاننے آلے سے۔ تے جس ویلے اتھے جنج گھنی تے گئے تے ہاں جی ہن شروع کرو جی باقی رسماں تے یہ وہ، تے او دیر ہوئے پی۔ تایا ادھروں پچھیا، ادھروں پچھیا، آخیا نہیں اجے تھوڑی دیر ہی ہے، اجے تھوڑی دیر ہی ہے۔ آخر تائے کول نہیں رہن ہویا کہ ایڈی دیر پے کیاں کرنے، تے تایا اٹھی تے گیا جناب اندر زنانیاں آلے پاسے۔ تے گچھی آخیا، کسے کول پچھیا سے کہ کیاں دیر ہونی پی؟ تے آخیا دلہن فوٹو چھکنے پی، دلہن تیار ہوئی تے ہن اس نی فوٹوگرافی ہونی پی، اس نا شوٹ ہونا پیا۔ تایا جناب گیا اندر، گچھی بوہا کھڑکایا۔ اچھا، چاہے جس ویلے اندر گیا تے اگے تکے پیا تے کڑی آخنی، اے اس نے اپر ایاں ساوا جیا چیلا باسو تے تو اپروں گانا لایا، یہ کس نے ہم پہ ہرا رنگ ڈالا۔ تے او اس کی دسیا پیا کہ تو اے ایاں پوز کرنا، مار ڈالا، ہائے مار ڈالا۔ او چاریاں جڑیاں بوٹیاں ہونیاں، زندگی چ پہلی واری دلہن بننیاں، مادھوری دکشت بننیاں، اس روز سری دیوی بننیاں۔ تے او تائے جس ویلے تکیا، تایا اپروں آ گیا، تائے جس ویلے تکیا تے سارا کم ٹھپ ہوئی گیا، تائے کی روہ چڑھی گیا۔ تایا آخنا، او تو کون ہے؟ اتھے کنڈی لائی ہے جناب، زنانیاں تیار ہوئیاں، تو اتھے کیا کرنا ہے؟ اس آخیا، تایا جی ہم فوٹوگرافر ہیں، ہم یہاں پہ ان کی بنا رہے ہیں، ویڈیو بنا رہے ہیں۔ اس آخیا، ایڈی دیر ہوئی گئی ہے، وہ تو کیڑا فوٹو پیا بنانا ہے؟ چاہے اس کی جناب ایاں پکڑیا، جڑے جین نے پچھے جیباں نہیں ہونیاں، اتھوں پکڑی تے باہر آ گیا۔ او چارہ ایاں واہ واہ جناب پیا گچھا تے تایا ہن غضبے چ آ گیا۔ او کوئی کڑی سی تے دوڑنی گئی، جس ویلے گل ہونی سی نا، تے اس گچھی تائی کی دسیا کہ تائے نے چھاپا پئی گیا تے ہن خیر نہیں۔ او تایا جس ویلے باہر نکلی تے ایاں اگے گچھن لگا تے اگے جناب تائی کھلتی ہے، ایاں ٹاکاں پر ہتھ رکھے ہوئے۔ ہن تائے کولوں پوری دنیا ڈرنی، تے ہر سیر نا سوا سیر ہونا، تے تایا صرف ڈرنا تے اپنی تائی کولوں ڈرنا، اپنی زنانی کولوں۔ تے تائی یہ کر تکیا، کیا گل ای، کدھر؟ ہن تایا اگوں چپ۔ اے فوٹوگرافر تے اس طرح چایا ہویا جس طرح آخی نے چوچا کوائی تا آندا ہی، لا اس کی بن، تاں اس کی بن لایا۔ کہ ادھر آیا ہے؟ اس ہے اندر بے پردگی ہونی پئی ہے، فوٹو چھکنا پیا۔ اس ہے، تو کو ماواں لگنا ہے، اساں اتھے تھے ہی ہاں نا۔ چپ کر، مچھاں نیویاں کر۔ چاہے جناب مچھاں نیویاں کیتیاں، یہ گو گچھی ادھر جڑیاں چ بو، تے گچھی تے نواز شریف تے زرداری نیاں گلاں کر۔ ادھر زنانیاں والے پاسے خبردار آیا، تو کہ دساں جس ویلے دلہن تیار ہوئے گی تے سارا کم ہوئی گیا۔ تو وہ بڑے بڑے تائے نتھو جڑے تے بڑے بڑے چیزاں جڑیاں اتھے ناکام ہوئی گشنیاں۔ او ماڑا نکا رضوان تے اس نے جس ویلے بیاہ ہون لگا تے او جس ویلے پھر اے سارا ہوئی گشنا، نکاح شکاح ہوئی گشنا تے دلہن دلہا کی ایک جگہ آننے۔ او جڑے دلہن دلہا ہے، انہاں نے پھر فوٹو شاٹ کرنے کہ او زنانی اس نے منڈے پر ہتھ رکھنی تے او ادھر ہتھ رکھنا تے او اس طرح کرنا تے ایاں پوز بنانے، جس طرح شاہ رخ تے کاجول بنانے۔ اچھا، او اس کی آخیا نے رضوان کی کہ آ بھئی جل بھئی تہاڑا فوٹو شوٹ ہوسا، اس آخیا میں نہ گشنا۔ وہ ماڑے کولوں اے نہیں ہونا ہے بھائی، میں نہ گشنا اس طرح، غلط گل ہی۔ یہ وہ میکی شرم اچھنی، میکی لازمی اچھنی۔ او کتھے عورتاں باز اچھنیاں، کوئی پھپھی آئی اس نی، کوئی ماسی آئی اس نی، خبردار، جس طرح آنیاں صدر گو اندر تے گچھی تے جس طرح آخنے فوٹو چھکاؤ، زندگی چ اک موقع اچھنا۔ اچھا، تساں کی دساں ہے جے تساں اگر اے کم نہ وی کرو تے بڑا پچھتاوا ہونا۔ پتہ نہیں کتنا عرصہ گزری گیا ماڑے بیاہ کی۔ اجے وی ماڑی زنانی ہے میکی گلہ دینی ہے، خیر کیا توں جناب بیاہ سا اساں نا ہے، کسے فوٹو نہیں چھکیا جناب، کوئی جناب تمالاں نہیں پئیاں، کوئی کج نہیں ہویا۔ اج جیاں ماڑے کول ایک فوٹو کوئی نہیں۔ تو او جناب اس کی کنی گئے فوٹو دار۔ ہن جڑی کڑی ہے اس فوٹوگرافر کی دسیا سا، ویڈیو بنایا تھوڑی جی، تے اس طرح نا سین بنایا کہ جس طرح او ہونا، ہم کو ہمیں سے چرا لو شاہ رخ خان، تے اس طرح اس نے یار۔ ہن جناب رضوان صاحب جناب، او انہاں نی پرسنالٹی ہے، اللہ جنت نصیب کرے، اساں نے گریٹ اداکار سلطان راہی آلی۔ او ہن شاہ رخ کس طرح بنا ہے؟ او جس لے اندر گیا تے راہی صاحب اور جناب ایاں بینگڑیا کھلتا تے ناساں پھنڈائیاں تے اس طرح، اس طرح تے او جے کچھ فوٹوگرافر آخیا، تھوڑا بہت مجبوراً کرنا پیا، پچھے پھپھی بھی کھلتی سی، ماسی بھی کھلتی سی کہ کر اس طرح ہے سارا۔ تے او سارا کچھ جناب او کری رہیا۔ تے او بعد وچ جس ویلے اس فلم بنائی تے اس پر او گانا لایا اس کہ ہم کو ہمیں سے چرا لو۔ تے میں او تکیا جناب، تے میں آخیا یار اے تے اس پر بالکل فٹ ہی نہیں بہنا پیا۔ تے آخنا جی پھر کہہ فٹ بیسی، میرے چن گجرا، بناں گی تیری رن گجرا، کیونکہ وہ شاہ رخ والا تو کوئی سلسلہ اس نے تھیا ہی نہیں سا۔ تے ناظرین، فوٹوگرافراں نیاں بڑیاں کہانیاں یا بڑے قصے، ویڈیو لمبی ہوئی گئی، نہیں تساں کی ایک قصہ سنا کہ اساں لوگ گئے آں ابوظہبی نا، کسے کمے واسطے، تے اساں نال ایک فوٹوگرافر سا، تے بڑا کلین شیو، تے بڑا جناب ہیرو بنیا وا وحید مراد، تے او جناب اساں نال۔ اچھا، وہ ایک دو بندے سے تو اس کی آخن لگے کہ یارا تو تے بالکل ہی کوئی دین والے پاسے گشنا نے، تے اتھے اساں ابوظہبی آئے ہاں، اتھے اساں نی عارضی جی رہائش سی، تے نال مسجد ہی، تے گچھی تے نماز بھی پڑھیا کر۔ وہ جس ویلے اس کی دو ترے واری آخیا نے تے آخنا، صحیح ہے یارا، اج میں نماز پڑھساں نے۔ اور جس ویلے نماشاں نی نماز واسطے گچھن لگے تو انہاں اس کی آخیا کہ بھئی چل جلیے بھئی، نمازاں نا ٹائم ہو گیا۔ آخنا، ہاں تسی پہنچو تے میں ہنے وضو شضو کر کے تیار ہو کے آنا واں۔ او جناب جس ویلے غسل خانے چ گیا تو اتھے تیاری شیاری، خوبصورت بندہ سا، پتہ نہیں کیا کیا تیاری کرنے، دیر ہوئی گئی سی۔ او جس ویلے نمازے چ مسجد وچ گچھیا تے اساں نماز پڑھی تے مڑی اچھنے پے سے۔ تاں آخنا، او یارا ماں دیر ہو گئی، تے او چلا گیا اندر۔ اساں آ گئے ہاں واپس اچھی، تے او ایک بندے نے کمرے چ اچھی بیٹھے ہاں، تے جے تھوڑی جی دیر گزری تے ہاکو پھوکیاں کیتا، نٹھا آیا جناب، تے اچھی تے اندر بڑیا۔ تے آخنا، او تکو، او تکو، میرے پیچھے کوئی بندے تے نہیں آنے پے، میرے پیچھے کوئی بندے تے نہیں آنے پے۔ اساں باہر نکلی تکیا، اساں آخیا کوئی نہیں۔ تے اسی دوہرا وے تے پیٹے اپر ہتھ رکھے تے میں آخیا، یارا، ہویا کیا ہے؟ دس نا۔ تے ہن اس نی زبانی آخنا، تساں تے نماز پڑھی تے آ رہے ہو جس ویلے، تے میں اندر گیا واں۔ تے جدوں میں اندر گیا تے میں تکیا کہ یارا نماز تے ہو گئی ہے تے سارے لوگ جناب چلے گئے نے، تے میں کلی پڑھ لینا۔ تے میں نماز پڑھن لگا تے پچھے ایک عربی آ گیا۔ اس ابوظہبی دے وچ ہن عربی مینوں آندی کوئی نہیں، تے اس آکھیا کہ اساں دو بندے آں تے ہک امام بن جاسی، تے او کہندا ہے، "ماں، ماں۔" میں سمجھیا او کہنا ایہہ چاہندا سی کہ میں امام ہوساں، تے میں سمجھیا ایہہ کہندا ہے کہ ادب نال، اساں نویں لوک آئے آں تے مینوں ماں کہہ رہیا ہے۔ تے کہندا، میں وی کہیا میں ماں، ماں۔ اس آکھیا، "اچھا چلو۔" او جس وقت دوئے کھلوئے تے جیہڑا امام ہوندا ہے او کھبے پاسے، جیہڑا امام ہونا او کھبے پاسا ہونا۔ او اس نے کھبے پاسے کھلی رہیا۔ آنا ماں، کوئی خبر ہوئی کہ اس تے ماں امام بنا کیدا۔ تے میں تے ہن قرأت آنی کوئی نہیں، تے میں کس طرح جناب نماز پڑھاساں؟ تے میں چپ کر کے کھلوتا ہاں، کھلوتا ہاں، کھلوتا۔ اس جس ویلے تکیا کہ اے تے نہیں پڑھانا پیا، تے اس اسے پاسوں کھلوتے کھلوتے نا اتھوں ہی آکھنا ہے، "اللہ اکبر۔" کہ نماز ہن شروع ہو گئی ہے، اس امامت لے لی پچھے۔ او جس وقت دو بندے ہور آ گئے پچھے، تے او جیہڑے بندے نویں آندے نے، او ہک بندے نے جا کے کندھا تھپتھپاندے نے کہ بھائی توں پچھے آ جا، ہن پچھے صف ہو گئی، امام صاحب ہی اگے کھلوسن۔ ہن امام صاحب غلط پاسے کھلوتے سن، انہاں جا کے اس نا مونڈھا ٹھکوریا۔ او مونڈھا ٹھکوریا نے اس تے او پچھے نہ آیا، کیونکہ او تے امام سی۔ اس اس طرح اس طرح میں آرکاں ماریاں کہ توں پچھے جل۔ ہن مینوں کوئی سمجھ نہیں آئی۔ انہاں فیر اس طرح اس طرح کیتا، فیر کوئی نہ آیا، فیر میں آرکاں ماریاں۔ جس وقت تیسری واری انہاں پکڑ کے تے پچھے چھکیا، جس وقت پکڑ کے پچھے چھکیا نے تے او امام سی تے دوڑ کے فیر اگے گیا۔ انہاں فیر پکڑ کے پچھے چھکیا تے او دوڑ کے فیر اگے گیا۔ کہندا میں اس طرح کر کے تکیا تے میں آکھیا، "او یارا، اے تے ہن اتھے اساں چھکن لگ پئے تے دھروکن لگ پئے تے اے تے اتھے ہن لڑائی ہوسی تے اے تے جناب بڑا کم خراب ہو گیا۔" کہنا میں ماریا زور نی نعرہ تے چھال ماری تے نس آیا، میں آکھیا، "نسو مانیا تے توری۔" تے او جناب پیٹ پکڑیا، اسے پوٹ ہویا پیا۔ تے ناظرین، اے سی اج نی ویڈیو۔ انشاءاللہ تساں نال گپ شپ کرنے رہیا کرساں، پر تساں اس چینل کی سبسکرائب کرو اور اپنے جاننے آلیاں کی بھی یہ ویڈیو بھیجیا کرو تاکہ سلسلہ جاری رہے اور اساں اپنی جیہڑی یہ زبان ہی، اپنا جیہڑا کلچر ہے، اس کی فروغ دئیے اور اس نے اپر چلنے رہیے۔ بہت بہت مہربانی تساں نی، بہت بہت شکریہ، اللہ حافظ۔